پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ عید ءَ پد سرجمیں صوبہ ءِ گچین کاری مہم بندات کنگ ءِ جار جتگ۔ تحریک انصاف ءِ نیمگ ءَ چہ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ سرا یوم تشکر برجم دارگ بوتگ۔ اے موہ ءَ ویڈیو لنک ءِ وسیلہ ءَ تران کنان ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ وشی ءِ روچاں سرجمیں قوم ءَ مراد بات دیاں۔ آئی ءَ گوشتگ کہ سرکار ءَ ججاں بیہار داتگ ءُ آہاں ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءِ کوشست کتگ۔ آئین گوشی کہ اسمبلی پروشگ ءَ پد 90 روچاں گچین کاری کنگ المی ایں۔ آمید گس ءَ اشانی واستہ مافیا ءِ لبز راست کارمرز کتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ سرکار سپریم کورٹ ءِ فیصلہ ءَ چیلنج کاں۔ وتی بیان ءَ خرم دستگیر ءَ گوشتگ کہ 14 مئی ءَ الیکشن ءِ تیاری کنگ نہ بیت۔ ہمے بنشت ءَ سپریم کورٹ ءَ اے فیصلہ داتگ، اے چیلنج کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ اوریجنل فیصلہ ایں کہ 2 ءُ 3 ءَ، بلے ہما چار جج ءَ نبشتہی پسو ءَ گوشتگ کہ 4 ءُ 3 آں، ہمے بنیاد ءَ فیصلہ چیلنج کنگ بیت۔ پی ٹی I راہشون ءُ پیسریگیں اسپیکر قومی اسمبلی اسد قیصر ءَ گوشتگ کہ سرکار یک گامے دیما کئے، ما مذاکرات ءِ واستہ گڑا ساڑی بئیں۔ سرکار ءَ کہ ہما قانون سازی کتگ، آئی ءِ سرا گپ بوت کاں، ملک ءَ انارکی ءَ چہ رکینگ ءِ واستہ یک رندے آئینی ترمیم کنگ کپیت، گڑا پی ٹی I ہم تیار ایں، بلے سرکار فقط وہد ءَ گوازینگ لوٹی، گچین کاری ءِ واستہ تیار نہ ایں۔ کوئٹہ ءَ براہوئی کلچر ڈے جوش ءُ جذبگ ءَ برجم دارگ بوتگ۔ رمضان المبارک ءِ ماہ ءِ سوب ءَ میوزیکل پروگرام کنگ نہ بوتگ، بلے براہوئی ساز ءُ زیمل، کتاب ءُ لٹریچر ءَ ہوار براہوئی رنگ جتائیں اسٹالز ءِ وسیلہ ءَ درشان کنگ بوتگ اَنت۔ مہلوک ءِ مزنیں کچے وتی زہگانی ہمراہی ءَ اسٹالز ءَ سر بوتگ اَنت۔ سروزیر بلوچستان عبدالقدوس بزنجو ءَ محکمہ ماہیگیری ءُ ساحلی دیمروئی بلوچستان ءِ کمیونٹی ءِ واستہ مرین مانیٹرنگ ءُ پولیسنگ ءِ درگت ءَ کانسپٹ نوٹ ءِ منظوری داتگ۔ ماہیگیر ءَ اے اسکیم ءِ ردا مانیٹرنگ ءُ پولیسنگ ءِ واستہ I T ءِ ساز ءُ سامان دئیگ بیت کہ عبدالقدوس بزنجو ءَ گوشتگ، ماہیگیر زر ءِ محافظ ءُ مئے باندات ہمشاں گوں بندوک اِنت۔ صوبائی بن شہر کوئٹہ ءَ شکر ءِ نیاد ءَ بانزل پر بوتگ۔ ہول سیل بازار ءَ شکر 120 کلدار ءَ داں سر بوتگ، جبکہ ریٹیل ءَ دکاندار وتی دل ءِ تب ءَ بہا کنگ ءَ اَنت۔ دو روچ ءَ کوئٹہ ءَ شکر ءِ نیاد ءَ 11 کلدار ءِ گیشی کنگ بوتگ، جبکہ گوستگیں ہفتگ ءَ کاروبار ءِ گڈی روچ ءَ شکر ءِ نیاد ہول سیل ریٹ ءَ 109 کلدار بوتگ۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ برجاہ ایں، کیسکو ءِ درستیں دعوی دروگ بوتگ اَنت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند عذابانی آماچ ایں۔ رمضان المبارک ءِ ماہ ءَ بلوچستان ءِ گیشتریں دمگاں بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ روچگ دار تکانسر اَنت ءُ بیپاری مردم جنجالانی آماچ اَنت۔ کوئٹہ سیف سٹی پروجیکٹ غیر فعال ایں، ہمک بجٹ ءَ کوئٹہ سیف سٹی پروجیکٹ ءِ سرا ارباں کلدار ءِ زر ایر کنگ بیت، بلے مہلوک انگت ءَ غیر محفوظ ایں۔ کوئٹہ ءِ ہمک قدم ءَ چیک پوسٹ جوڑ کنگ بوتگ اَنت، بلے مہلوک ءِ جان ءُ مال انگت ءَ محفوظ نہ اِنت۔ شہداد کوٹ ءَ رمضان المبارک ءِ ماہ ءَ گران نیادی ءَ مہلوک تکانسر کتگ۔ گران نیادی گرودار کنگ ءَ انتظامیہ، پرائس کنٹرول کمیٹی ءُ اے دگہ سیالداریں ہچ وڑیں گامگیج زورگ ءَ نیاں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ رمضان المبارک ءَ گران نیادی ءِ سبب ءَ مارا باز تکانسر کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی وزیر، بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مروچی ملک تاریخی معاشی بحران ءِ آماچ ایں، مروچی ہمے ادارہاں مشرف گندگ ءَ نئے۔ سلیکٹڈ راج ءِ وسیلہ ءَ نااہل مزن وزیر ملک ءِ سرا مشگ بوتگ، آ وہد ءَ سو موٹو نوٹس کجا بوتگ؟ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ پنچ باسکی بینچ ءِ سئے ججاں گوشتگ کہ پنجاب ءِ واستہ گورنر تاریخ ءِ جار بجاں۔ عدل ءِ ایوان ءَ کلوہ دئیگ لوٹیں کہ شاہیم سنگھ ءُ پارسنگھ برابر بہ باں۔ دو ججاں گوشتگ کہ ما دو ججانی رائے ءِ سرا تفاق کنیں۔ سپریم کورٹ۔ کورٹ ءِ نیمگ ءَ پنجاب ءِ گچین کاری کنائینگ ءِ فرمان ءِ سرا عمل کنگ ءِ فیصلہ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ الیکشن کمیشن ءِ دیوانے بوتگ۔ بنشون ءِ ردا الیکشن کمیشن ءَ سپریم کورٹ ءِ فرمان ءَ پد 14 مئی ءَ گچین کاری کنائینگ ءِ فیصلہ کتگ۔ الیکشن کمیشن ءَ سدکی داتگ کہ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ سرا عمل کنگ بیت۔